جيءُ جهريو پيو آ ڇورا، ڏسو به ٿا. هونئن ته بابي تي ٽوڪ ٿا ڪيو. ٺيڪ آ. توهان پنهنجي بڪواس بند. السلام عليڪم دوستو آئون آهيان محمد ياسين ۽ توهان ڏسي رهيا آهيو سنڌي شوبز اپڊيٽ دوستو اڄوڪي هن ويڊيو ۾ مان توهان کي ٻڌائڻ وارو آهيان ته اعظم مينگل دوستو جيئن ته اعظم مينگل کي ڊراما سوپ سيريل دردن جو ديس ۾ ڪم ملي ويو آهي ۽ انهي ڊرامي جو ويڊيو آئون توهان کي هن ويڊيو ۾ ڏيکارڻ وارو آهيان ته دوستو اچو ته هلون ٿا ان ويڊيو جي طرف ۽ ڏسون ٿا اهو اعظم مينگل جو ويڊيو. بڪواس پنهنجي بند رکندؤ ڪونه ۽ بابا جو وڇوڙي ۾ جيءُ جهريو پيو آ ڇورا، ڏسو به ٿا. هونئن ته بابي تي ٽوڪ ٿا ڪيو. ٺيڪ آ. توهان پنهنجي بڪواس بند ڪندؤ نه ۽ بابا جو وڇوڙي ۾ جيءُ جهريو پيو آ. اڙي ڪاڏي؟ اٿيو نه نه اڃا ڪونهي اٿيو. بابا تون وڏو آهين، تون هنن جون ڳالهيون دل ۾ نه ڪر. بابا پورو ڏي جملو نه بس ايترو ئي آهي. ها. بابا تون وڏو آهين، هنن ڇورن جون ڳالهيون تون پنهنجي دل ۾ نه ڪر. آئون ڪجهه نه ڪجهه سوچان ٿو، ڪيئن به ڪري ڪالو کي پرچائي وٺي ٿا اچون. آئون ڪجهه نه. ڪجهه سوچيان ٿو. دادو پٽ، پريشاني خير ته آهي بابا؟ بابا سائين، هڪڙو ڀاء موت جي بستري تي پيو آهي ۽ ٻيو وري فون کنيو اٿو. ادا فون بنديو. ڳالهائي وٺي ڳالهائيندو رهه ٻار ڀلي فون ڇا ٿو ماٺ نه ڪجي. وٺي ڏي دوا ڀاء وڃ ڀلا. لالو پٽ پريشان خير ته آهي. پوء ڊائلاگ چوڻ. لالو پٽ پريشاني خير ته آهي بابا. بابا سائين هڪڙو ڀاء موت جي بستري تي پيو آهي ۽ ٻيو وري گهر ڇڏي الائي ڪيڏانهن هليو ويو آهي. تون ئي ٻڌاء مون کي بابا سائين ته مان پريشان نه ٿيان. پريشاني خير ته آهي بابا. بابا سائين هڪڙو ڀاء موت جي بستري تي پيو آهي ۽ ٻيو وري فون کنيو اٿو. ادا فون بنديو. ڳالهائي وٺي ڳالهائيندو رهه. لالو پٽ پريشان خير ته آهي. پوء ڊائلاگ چوڻ. لالو پٽ پريشاني خير ته آهي بابا. بابا سائين هڪڙو ڀاء موت جي بستري تي پيو آهي ۽ ٻيو وري گهر ڇڏي الائي ڪيڏانهن هليو ويو آهي. تون ئي ٻڌاء مون کي بابا سائين ته مان پريشان نه ٿيان ته ٻيو ڇا ڪيان.